دروت ءُ درابات شرپدیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپداں مرچی ما پدا ساڑی انت گوں کتاب مبارک قاضی ازم ءِ بنگپ۔ اے ششمی بہر انت کہ ما اے مراگش ءِ شمئے دیما ساڑی انت۔ اے کتاب ءِ نویسکار انت گل جان خالد ءُ اے کتاب 2025 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ ءُ شنگ کتگ۔ کتاب ءِ پنچ بہر گوستگیں جتا جتا روچاں ما شمئے دیما آورتگ ات۔ اے ششمی بہر انت کہ ما شمئے دیما کتاب ءَ وانگ ءَ انت۔ اے باز پرارزشتیں کتابے۔ شعر ءُ لبزانک ءِ تہا اے کتاب ءِ یک جوانیں بستارے، ہاس کن بلوچی زبان ءِ مزن نامیں شاعر، نمیرانیں شاعر مبارک قاضی ءِ ازم ءُ بنگپ ءِ باروا۔ شمئے گیشیں وہد ءَ نہ زوریں، رویں کتاب ءِ نیمگ ءَ، بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ تہ اے چینل ءَ المی ءَ سبسکرائب بکن ءُ ایشی ءَ گوں وتی دوست ءُ سنگتاں شنگ ءُ تالان بکن ات تاکہ زبان ءُ لبزانک ءِ دیمرئی ءَ شمئے ہمکوپگی گوں ما گون بیت۔ شمئے گیشیں وہد ءَ نہ زوریں، رویں کتاب ءِ نیمگ ءَ، ایشی ءَ یک پہ یک یک دری وانان کنیں۔ مرچیگیں مئے بنگپ انت، انچو کہ شما اسکرین ءِ دیما ایشی ءَ گندگا ات، مبارک قاضی ءِ شاعری ءَ کلاسیکل شاعری ءِ اثر۔ مبارک قاضی ءِ شاعری ءِ سرا کلاسیکل شاعری ءَ ہر رنگ ءَ وتی اثر دور داتگ۔ مبارک قاضی ءِ شاعری ءِ لبز ءُ بیان بہ بیت یا کہ شعری تہر ءُ درشان بہ بنت یا آئی ءِ چہر ءُ شبین بہ بنت، مبارک قاضی ءِ شاعری ءِ ہر تک ءُ پہنات ءَ کلاسیکل شاعری ءِ اثر ءُ درور است انت۔ چوناہا پہ شریں شاعرے ءَ المی انت کہ آ وتی لبزانک ءُ ہاس کلاسیکل شاعری ءِ سرجمی ءِ زانوگر بہ بیت۔ اے آزمودگی مارا مبارک قاضی ءِ شاعری ءِ تہا جوانیں رنگے ءَ گندگ ءَ کئیت۔ کلاسیکل ءِ رنگ چی یے؟ وہدے ما اے جست ءِ نیمگ ءَ کائیں، گڑا بوت کنت ایشی ءِ منتگیں مانا ءُ بزانتے مہ بیت۔ بازیں زانتکارانی ہیال ہمیش انت، کلاسیکل رنگ یک دورے ءِ جاگیر نہ انت، بلکیں ہاسیں فارم ءُ اسٹائل ءِ رنگ ءَ نویسگ ءِ نام انت۔ اے کلاسیکل رنگ انچوش بہ بیت کہ دگہ کسے اگاں اے ساچشت ءِ گیگانی ءَ گرگ بلوٹیت، گڑا آ گپت ئے مہ کنت۔ دومی نیمگ ءَ بازیں زانتکارے اے گپ ءَ تپاک داریت، آوانی ہیال ہمیش انت، کلاسیکل رنگ نہ دورے نیکہ اسٹائل ءِ زورگ ءِ نام انت۔ بلکیں کلاسیکل رنگ ہمیش انت کہ تو لبزانی اندر ءَ چونیں توان ءُ جوہریں کارے کہ آ لبز ءُ گال داں 100 سال ءَ یکیں لذت ءُ چس وانوک ءَ بدینت ءُ ایشی ءِ سان داں دیراں لبزانک ءَ بہ مانیت۔ سیمی زانتکارانی ہیال ہمیش انت، بلوچی نوکیں دور ءِ بازیں شاعراں وتی شعری بنپد کلاسیک شاعری ءَ ایر کتگ۔ ایشی ءِ اندر ءَ جاہے مارا فارم ءِ صورت ءَ گندگ ءَ کئیت، جاہے تکنیک ءِ صورت ءَ درا بیت ءُ برے درشانداب ءِ رنگ ءَ مارا کلاسیکل رنگ ءُ سان گندگ ءَ کاینت۔ اے ڈول ءَ کہ آئی ءَ بلوچی کلاسیکل شاعری ءِ ماڑی چست کتگ، برے برے بلوچی کلاسیکل شاعری ءَ چہ اثر زورگ، وتی شاعری ءِ تامدار کنگ، پرمانا ءُ ڈولدار کنگ ءَ دل نہ رنجینتگ۔ قاضی ءَ بلوچی کلاسیکل شاعری پرگنجیں دفتر دیما کتگ ءُ وتی منزل جنان انت۔ نوکیں دور ءِ شاعرانی تہا ہما شاعراں کہ زیات نام کشتگ، آ وتی کوہنیں لبزانک ءَ چہ پوہ ءُ سرپد انت۔ دنیا ءَ بلوچی نوکیں شاعری ءِ بندات کار گل خان نصیر بہ بیت، یا سید ظہور شاہ ہاشمی بہ بیت، یا کہ عطا شاد بہ بیت، یا غلام حسین شوہاز بہ بیت، اے توامیں شاعر وتی کلاسیکل بلوچی شاعری ءِ زانوگر انت۔ ءُ اے توامیں شاعراں چہ بلوچی کلاسیکل شاعری ءَ رنگ ءُ دروشمے وڑے نہ وڑے ءَ وتی شعرانی براہ جوڑ کتگ انت۔ مبارک قاضی ءِ اے شعر ءَ بچار ات۔ گوں بالاچ گورگیج ءِ شعر ءَ چنچو نزیک انت۔ انچو ارزان ءَ برات ءِ وتی سودا ءَ جنئے، پہ گبرے کئی ءَ دنیا وتی تاوان کتگ۔ بالاچ ءِ شعرے، کس گبرے پہ گاری ءَ نیلیت۔ من وتی آریپیں پت ءِ بیرا چون بلاں گوں دژمنیں مرداں۔ ہمے وڑا قاضی ءِ دگہ شعرے کوہنیں بتل ءِ دروشم ءَ۔ میرو ءِ دزرودیں کشار پادمال کتنت بے زانگاں، کسے مگندات بالگتر بے حاجتیں گوراں تئی۔ مبارک قاضی ءِ شاعری ءَ گہگیری شاعری ءِ شری گندگ ءَ کئیت۔ ہون ءِ نقشاں کروج ءِ کہ ہڈاں درشے، یا کہ چو البرز ءِ کوہ ءَ پرشے۔ من کہ مرگ ءَ چہ پد ہم نمیران باں، من نزاناں منا تو چہ پیما کشے۔ مبارک قاضی ءِ شاعری ءِ سرا کلاسیکل شاعری ءِ چنچو اثر است؟ یا قاضی کجام عہد ءِ شاعری ءَ متاثر بوتگ ءُ وتی شاعری ءِ بن پدی ایر کتگ؟ ہمے باروا آ وت ماہتاک سچکان ءِ شونکار ءِ جست ءِ پسو ءَ دیان ءَ درائینی۔ منی شاعری ءِ آئیڈیل من شمارا یکے گوشت نہ کناں۔ وہدے شاعری ءِ بندات کنگ ءَ پیسر حدی شاعری کہ ونت، گڑا من بالاچ گورگیج ءِ شاعری ءَ باز متاثر کت۔ ءُ پدا وہدے کہ من ملا فاضل کہ ونت، گڑا منی شاعری ءِ درشان چہ گیش اثر فاضل ءَ زرت۔ شپچراگ من باز برا ونتگ، بار بار ونتگ ءُ در برتگ۔ ملا فاضل ءَ وتی شاعری ءَ ہما نوکیں تشبیہات ءُ ہما نوکیں ڈولداریں ہیال کہ کارمرز کتگ انت، چراہاں چہ من باز اثر زرتگ۔ پدا وہدے من شپچراگ ءُ جام درک ءِ درچین ونت، نی منی ذہن ءِ توکا یک پدریں نظریہ ءِ پیداک بوت کہ وہدے بلوچی کلاسیکل شاعری ءُ نوکیں شاعری یکیں کالب ءِ تہا ایر مہ بنت، بگندے بلوچی ادب پشت مہ کپیت۔ مبارک قاضی ءِ لبزیات گیشتر چہ کلاسیکل شاعری ءَ زرتگیں لبز انت۔ مبارک قاضی سرجمی ءَ کلاسیکل شاعری ءِ تہا پترتگ ءُ چہ اودا لبز ءُ رد ءُ بند، چار ءُ شبین ءُ ندارگ ءُ دروشم زرتگ ءُ وتی شاعری ءَ را گوناپ داتگ۔ قاضی ءِ شعرانی ہر لبز کوہنیں شاعری ءِ ہزانگاں زرتگیں لبز انت۔ قاضی ءِ شاعری ءِ وانگ ءَ رند ہمے معلوم بیت کہ آئی ءَ را کوہنیں شاعری ءِ مزنیں مطالعہ ءِ گون انت۔ ہمیشی آئی ءِ شاعری ءَ را شیرکن ءُ تامدار کتگ ءُ داں کلاسیک ءِ حد ءَ رسینتگ۔ من گوں جزم ءَ گوشاں ءُ صدقاں، انچو قاضی ءِ شاعری شیرکن ءُ تامدار انت، کسی شاعری نہ انت۔ آئی ءِ شاعری ءِ وتی رنگے، بلے آ چہ وتی زمین ءُ وتی قدیم ءَ چہ گستا نہ انت۔ آ نوک ءِ تہا کوہنیں ءُ کوہنیں ءِ تہا نوک انت۔ منی ہیال ءَ اے مزنیں صفتے، اگاں مردم نوک ءَ بہ کوہن ءَ بزاں کلاسیک ءَ سر بیت ءُ ہمے چیز مبارک قاضی ءِ شاعری ءِ صفت ءُ جوانی انت۔ ہمے صفت ءَ قاضی ءَ را الس ءِ تہا مقبول ءُ نامدار کتگ۔ قاضی ءِ شاعری ءَ را داں پور ءُ سویل ءَ برتگ ءُ سر کتگ۔ قاضی ءَ وتی شاعرانی تہا کلاسیکل روایت نوکیں فنی ءُ تکنیکی تجرباتانی تہا آورتگ انت، بلے نہ کہ پروشتگ انت، نہ یلہ داتگ انت، چوشکہ نوکیں دور ءِ بازیں شاعراں پہ زانت یا پہ نزانتکاری وتارا چہ کلاسیکل روایتاں گستا کتگ۔ بیا چاریں قاضی ءِ جہل ءِ شعر ءَ کہ مرید ءَ متاثر گندگ ءَ کیت، انچو کہ مرید گوشیت، ہمدلے میا من شپی پاساں جست کننت، شے ترا چون انت زیادہیں اوپار ءَ جنے۔ ہمے ہیال ءَ قاضی رنگ ءَ دیما بارت۔ نیم شپی پاساں دل ہزار تاب ءُ ریس جنت۔ ہمے رنگ ءَ قاضی چہ وتی کلاسیک ءَ اثر زوران ءُ دیما جنزان انت۔ کلیں راجانی دینی ءُ لبزانتی مڈی ءُ میراث شاعری انت۔ ءُ ہمے شاعری ءِ بنداتی بزاں کلاسیکل تہر ءِ لچہ کاری انت۔ بلوچی لبزانک ءِ پڑ ءَ مئے عہدی شاعراں وتی کمال جوانی ءَ پیش داشتگ۔ ءُ نوکیں دور ءِ لچہ کارانی تہا مبارک قاضی ءِ نام ہم یک گران بہائیں سوگاتے زانگ بیت۔ گپ وہدے مبارک قاضی ءِ لچہ کاری ءَ کئیت، گڑا من ہمے سرپد باں کہ مبارک ءِ لچہ کاری ءِ تکنیک ءُ تب ءُ ڈول آس وتی جند ئیگ انت، بلے آئی ءَ اثر چہ کلاسیکل شاعری ءَ زرتگ۔ مبارک قاضی ءِ لچہ کاری ءِ مستریں شری ءُ دانش ہمیش انت کہ آ کلاسیکلی اسلوب ءُ تب ءَ نوکیت ءِ سرڈگار ءَ کشیت۔ پہ درور ءَ اے لچہ ءَ بچار ات۔ سباہ ءَ نود شنزنت زرپشانیں۔ پرشنت چو کانچ ءَ نیل بوئیں زر ءِ چول۔ سباہ ءَ نود شنزنت زرپشانیں، پرشنت چو کانچ ءَ نیل بوئیں زر ءِ چول۔ جڑکیت چو سہیل ءَ ارزانیں، ترپنت کرکینک تالانیں تیاب ءَ۔ دپاراں تیاراں شنگ بیت وشبو گلاب ءِ۔ جنکی داب کنت دیوانگیں کوش، کلی الہان کنت شہدی توارے، کپاں من ترانگاں مسکیں ڈگارے۔ منارا غم پر انت ہر درچک ءُ دارے۔ اے لچہ ءِ تہا، اے لچہ ءُ ہمے رنگ ءِ دگہ بازیں لچہ قاضی ءِ شاعری ءَ رسنت کہ نوکیت ءِ تہا کلاسیکل ءِ رنگ ءَ جننت۔ ءُ لچہ کار ءِ مستریں شیواری ہمیش انت، وانوک ءِ دل ءُ دماغاں جاہ ءُ مقام جوڑ بہ کنت۔ کوہنیں ہیالانی تہا نوکی سازگ آسانیں کارے نہ انت، پر ایشی ءَ تیز نگاہی لوٹیت۔ اگاں قلمکار ءِ نگاہ تیز مہ بیت، آ کوہنیں ہیالانی نوکیں تک ءُ پہناتاں نہ گندیت۔ دیدن ءِ ہورتی قلمکار ءِ تہا نگدی سنچ ءُ زانتے پیداک کنت ءُ ازم ءُ پگر ہر دکانی سرا گرفت ہم کم کنت۔ اگاں قاضی ءِ شاعری ءِ ہورت ءَ بچاراں، قاضی چہ بلوچی کلاسیک شاعری ءَ ہچ وڑا دور ءُ گستا نہ انت۔ اگاں ما قاضی ءِ شاعری ءَ بلوچی شاعری ءِ کوہن ءُ نوک ءِ ہواریں نیو کلاسک شاعری بگوشیں، ما اے گپ ءِ گوشگ ءَ رد نہ بیں۔ اشاں ابید قاضی ءِ بازیں شعر ءُ دستونکاں مارا کلاسیکل شاعری ءِ زرتگیں چار ءُ شبین دست کپنت۔ کندان ءَ مہناز گوزیت ہر روچ، عمر تہنا گریت۔ مرگ چائی، آنی، آہوگ، نودانی شل، میزر، رولا، دیگر، اے درستیں لبز قاضی ءَ چہ کلاسیکل شاعری ءَ زرتگ انت ءُ وتی شاعری گوں نوکیں ہیالاں ڈولدار کتگ۔ کلاسیکل شاعری ءِ زانتکاری ءُ سرپدی ءَ آئی ءِ شاعری نامدار کتگ۔ اگاں مردم بلوچی ءِ نوکیں دور ءِ شاعری ءِ سرا چمشانکے بہ دنت، گڑا ہمے پدر بیت کہ اے شاعری ءَ وتی بنشت کلاسیکل شاعری ءِ سرا ایر کتگ ءُ پیداک انت، یا ما چو گوشت کنیں کہ نوکیں دور ءِ شاعری ءَ کلاسیکل شاعری ءَ را وتی پدانک جوڑ کتگ، برزا لکپان انت۔ اے دور ءِ ہمک شاعر وتی گوست ءَ متاثر گندگ ءَ کئیت۔ آ توری سید ہاشمی بہ بیت کہ گل خان نصیر، بشیر بیدار بہ بیت یا عطا شاد، درستاں وتی شاعری ءِ بن پد کلاسیکل شاعری ءِ سرا ایر کتگ۔ وتی پیشرو ءُ ہم زمانگی شاعرانی وڑا قاضی ارزانی شاعری ءِ ہمراہی ءَ کلاسیک ءَ جڑتگیں شاعری یے کنگا انت۔ نی بیایت قاضی ءِ لہتے شعراں گوں کلاسیکل شاعری ءَ ہمدپ کنیں ءُ چاریں کہ قاضی ءَ کلاسیکل شاعری ءَ چنچو اثر زرتگ۔ ایر مجن شانتلاں کہی پکیرانی، اے چو شاہین ءَ برز بال کننت۔ قاضی ءِ ہمے شعر ءَ گوں بالاچ گورگیج ءِ اے شعر ءَ دیم پہ دیم کن ءُ بچار۔ اے مرگ کہ شپاں نیم بال انت، بالاچ ءِ کمان ءِ تیر انت۔ یکیں پگر، یکیں ہیال، بس وہد ءِ پرک گندگ ءَ کئیت۔ قاضی ءِ شانتل چو شاہین ءَ برز بال کننت، وہدے کہ بالاچ وتی گونچان ءِ تیراں گوں بالی ئیں مرگاں تشبیہ دنت۔ ہمے وڑا قاضی دگہ جاہے چوش گوشیت۔ مہر بدئے ءُ مہر بزورے امروزا، قاضی دنیا رام نہ بیت شمشیر ءِ سرا۔ ہمے گپ مروچی ءَ باریں چنت سال پیسر مست توکلی ءَ جتگ، ادا قاضی ءَ وتا توکلی ءِ مست ءِ رنگ ءَ رنگ داتگ۔ وش نہ انت جنگانی بدیں بولی، کئے وتی دوستیں مردماں رولی۔ ہمے وڑا مبارک قاضی عبداللہ قہار ءَ ہم متاثر گندگ ءَ کئیت۔ کوہنگ ءِ اے کوہیں کلات کسی پت ءِ میراث نہ انت، ما گوں سگاراں گپتگ انت۔ بچار، ہمے ہیال ءَ قاضی اے رنگ ءَ دیما بارت۔ گوں جبراکیں سگاراں گپتگیں کوہ۔ مئے بن پیرکی مال ءُ متاہ انت، مئے مہر ءُ واہگ ءُ ارواہ ءُ ساہ انت۔ اگاں مردم قاضی ءِ شاعری ءَ گوں اہدی شاعری ءَ دیم پہ دیم بہ کنت ءُ چمے بہ جنت، گڑا بازیں لچہ ءُ شعر انچیں دست کپ انت کہ آ نوکیں رنگ ءِ تہا کوہنیں دروشمے جن انت۔ ہمے تب قاضی ءِ شاعری ءِ شریاں زانگ بیت۔ ہمے رنگ قاضی ءَ گوں وتی گوست ءَ ہمگرنچ کنت۔ ہمے چہر قاضی ءَ وتی کلاسیکل ءَ سدگ ءَ نئیت۔ گڈسرا شما دیست کت کن ئے کہ گل جان خالد ءَ سرشون داتگ انت کہ یک پٹ ءُ پولی کتابے ءِ جوانی ہمیش انت کہ کیا چے نبشتہ، کجا نبشتہ کتگ۔ شما اے سرجمیں لڑ ءَ ادا دیست کت کن ئے۔ چریشی ءَ نبشتہ کار ءِ ایمانداری ءُ گوں لبزانک ءَ بندوکی پدر ءُ سہرا بیت۔ قاضی ءِ شاعری ءِ باروا ہر کس ءَ ہر جاہ کہ نبشتہ کتگ، آئی ءَ اے سرشون داتگ۔ دوستاں، اش ات مئے مرچیگیں بنگپ، کتاب ءِ ششمی بہر ات کہ ما شمئے دیما ونت۔ دیمترا ما وانیں کتاب ءَ، اے سیمی در بی کتاب ءِ ءُ مئے مراگش ءِ ہفتمی بہر بی۔ سیمی در ءِ تہا کتابے گا کہ است ما وانیں مبارک قاضی ءِ شاعری ءِ بنگپ، مبارک قاضی ءِ گہگیری شاعری، مبارک قاضی ءِ مہری شاعری، مبارک قاضی ءِ نیکراہی شاعری، مبارک قاضی ءِ چاگردی شاعری۔ ایشاں ما دیمتری بہر ءِ تہا وانیں۔ اے کتاب ءَ کہ ما وانگا اتیں، کتاب شمئے دیما انچو ظاہر ایں، شما دیست کت کن ئے۔ اے مبارک قاضی ازم ءُ بنگپ، اے کتاب ءِ نام انت ءُ نبشتہ کار انت گل جان خالد۔ ءُ اے کتاب 2025 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ ءُ شنگ کتگ۔ اے باز پرارزشتیں کتابے، اے کتاب ءَ المی ءَ بزور ات، بوان ات، بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ تہ ایشی ءَ الم سبسکرائب بکن ات ءُ وتی دوست ءُ سنگتاں اے مراگش ءَ شنگ ءُ تالان بکن ات۔ تا آؤکیں مراگش ءَ وتی دوست، وتی سنگت اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔